فقلبك وحي لغا سمين ايو ايا افعال لسمين ايو اووي مركا قفة ونها كول وين قفة عن هرئي حجينو اما اوح اخر سنينو هكول وين انو هيسؤلنين سيداد وقصوا بحكا ريسا هيسؤلنين او كوفو ديديا الهين او كوفو ديديا دوان ان شاء الله تعالى حجكو سلاة دو كفو ديديا ما صعدك ايو لباتوين قفة الله كل ما يما هي وحاوي امرضي بعض ان الحراطي ورقنا الله مضي قعبو الحرين يهي حاوين كينا دركينا عادي قابد حرين تيونا حاوين كو حكا ممنوعين ووجيقين القريان أو سلا أسود دهان أم بام ممنوع كه إنه حجكو صدح سيود بالوجته الإفراد والقران والتمتع وحنا كهذلنا وندت كان حجية وحي يجا كتوصل كقمن إلا قدوني من دوار دي كبشارين لنا دت كي هراء أن أتجين أن حجين وحالجا يابا إني والوليان أو يلاهذان هذا خريج دونتا سيدا وقصا بيح دونتا وحبر ملد دبعة ملد حجك سلعة وكف ديديا ما صعدك يلي باتوين كقف والله كل مية ما هي سلعة واحد كعج حيران تاعي سيب هذا القرآن دخلي كعج حيران تاعي ركوع دبي كعج حيران تاعي سجودي التحياتك وحيا والله آخري أيو حجك وح الله وح الله آخري أيو all استرا هذا كول وشو أو على استراحة ما ذو حاد دش كهيسا على استراحة حجكم مالي وقلب جوحي لقى السمين يو إيه أفعال السمين يو أموي مركا قف ونها كول وين قف كأن هرئي حجينو أما أوح آخر سنينو هكول وين إنه هيسؤلني سداد وقصوا بحكا ريسا هيسؤلني أو كوف ذي إلهين أو كوف ذي دوان إن شاء الله تعالى علماء إذن هو قامين يسنا وحا برنامج كودي هاي maalin walba wax biri la qabanaayo iyo galbnimada idin sheegayaan oo aan barito waxa san qabanayna waxa san qabanayna ayay aan idin oran doonaa awalan kulka oo horeysa haday eegno xajku saddex siyood baa loo gutaa al-ifrad wal-qiran wa tamattu xaj iyo umra horta la ilaa labadaba waa waajib yihiin inaad u gudato labadaba iswada raaciso oo xaj iyo imradiba markii aad wada xirato iyo in ma aha ifraad aad samayso oo xajka horta aad xirato xajka amaashiisa marka aad dhamayso umrada aad samayso iyo in aad umro xirato oo umrada amaasheeda kulka aad dhamayso xajka aad xirato inaga inta badan sida u fuduuday ee loo gutay wax badan umrada la horaysiya horta madiina lagu horeeya kolka madiina lagu horeeyay halka wax kolka aad xidhanaysaa ay ma jirto inta aad madiina ku socoto kolka dayaradii fuushay ay kolka aad madiina ku socoto waxa ma xidhanaysi afar shan ciiso ama saddex maalmood inta ilaahay idin qadarad madiina joogaysaan waxaad ku horeeynaysaan alaabtii kolka aad dhigataan meeshii la idin dejinayay aad degtaan ee dahaar qaadataan meelataan eed weysaysataan qofka cunto u baahan cuntada uu cuno kolkaas ka kolka laba soo dhaqaaqay waxa uu soo dhaqaaqay masjidkii Nabiga qabrigii Nabiga sallallahu alayhi wasallam way isku dhixyaalaan yaa la imanayaa ziyaradii ba la gudanaya Nabiga kolka masjidkii lagu tukado iyo qabrigii ziyaradii la ziyaarnaa oo maalaysa iyadu Madiina kolka joogto halka Madiina kolka joogto maalinta la soo baxayo Madiina laga soo baxayo iyo Abyaar Cali meesha la yiraahdo meel ilaa 12 km Madiina kolka laga soo baxaya walla idin sheegi doonaa waa caam oo waa la yaqaanaa masjidul xuleyfa la yiraahdaa halkaas laga soo xiran doonaa umradii laga soo xiran doonaa waxaan inaan kiinagu bilaabayna in umrada horta aan horeysiino oo umrada ku raan dhameyno xajkan aan xiran doono halkaas umradii laga soo xiranaya xirashadeedu waa maxay laba ragacadood baad horta la tukanayaa masjidka halkaan ku tukanaysaan labada ragacadood qalbiga waxaad ku qabanaysaa waa labada ragacadood ee umrada xiraamkeeda ahaa haba lagaagama baahna inaad ku dhawaaqdo way niyadaadii baa ah ila umradii ku kaad xidhanayso adoo diyaar garoobay oo ragga oo kale labadii go u xidhan yahay oo wixii talnaa uu faaruq ka yahay haweenkuna dharkiina adimu ka xidhan tihiin baad aad xidhan tihiin ayuu qofku hadii salaad u tukadeena kolka salaad uu ka salaaman naqsaday ayuu u kacayaa hadii salaad farada ay tahay kulku sunniyashaydii tukado
أيو أرنا يا نويت العمرة لبيك اللهم لبيك إله عمران يودي بضيع وانا حدي نوي حج ما وصل صوكلون حجبان يودي وانا حدي صو صلاة كل كلا قال يا الله أكبر لما أورني حج كل كلا أذحرنا يسوع أما عمرة كل كلا أذحرنا يسوع إمك عمرة ذبي نوادنا واحد لا يضعون عمران يودي وانا حدي لبيك اللهم وتكون طبقة بنسال لبيك كجيني وتكون درسايو يعني وحلوي إسرائيل بالبلية عمران يودي وانا حدي لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك هذا أنا ذحيننا كصاحب كأجى أهم حيه إلي أخري يتكذب يعني يتكذبون أنت أقول كاتل هذا بابورتي بطفولي سان وتصاب حذين دول هو متوفر وحيدين كورهم دون رجع رعاية مال والبو حيلة إذا بيت الميدي يو حيلة إذا دول كي وحلاق عناي مساجد ذي اللي بتكون هاي ما كات كل كات صاق قشة ما كات كل كات صاق قشة عن وحوي عمر ذي بعض إن الحرات هاي ورجعنا الله ما يقابو حرين هاي حوين كنا در كنا عادي قابد حرين تيونا حوين كوا حكم ممنوع ووجي جاينا القريان أي سلا أسود ذا نوبا ممنوع كا يا كف هل كان الله يانا الشفرات أي قشلان يا كان الله كم ممنوع هل كان رجل ليه هاي رجع لبضع قوم مو يلوم أو قال كوفين لوم أو قال شعر لوم أو قال قرن لوم أو قال قميص لوم أو قال قا حتى صلا ويسكوح تي دق قفل بصريه سي يقمش اللي جوه قاعدين ودقيا وهجاك ودقيا حدو عنتو بيحني هعنو حدين محي هاي ذي وظهر قاضني حظهر قاطو تاس بعض صوب حسان البيت كي بعد ما نسك عبدي دواف كي أهري الدواف عمرضي حرشدي وين صاحي لني محل جربا حرشدي وين صاحي لني بيت كي بعد دواف يسا حدنا السعي كي بعد سمين سا تمه بعد جريسا درج يهينا وحيرنا يا أما وجا جابنا يا حوين كهدي يهينا أنت حوين تافرت أنت عير إن لك وانقرينا حوين تافرت أوردن معها أنت حوين تا إن لك ومبي مال كميدة تبيه رسالة أنت وساق بتو ومبي سلا وير سلا سلا وجري وي ومبي أنت إنك وح كبوين الله بدل الله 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 سار ده يجا بوا كم منوع بين حيران بده حنوا كم منوع وحيرة بمايان